لکون ۾ لايم توهان ۾ سائين لکون ۾ لايم. خدا خدا سان سڀ صحيح هلن. هوندو سائين مان هوندو مان نه هوندو اثر ڇا هوندو سائين ميهر ڇا هوندو بابا هلو ته هلون ٿا شهر جو مسئلو آهي. هاڻي اسان اڌ ڪلاڪ ڪلاڪ هي يار. ٻڌي اهو سڄو ڏينهن ته ٺيڪ اسين تان سڀني عقيدا موٽايون اهو اسان هي اڳ ۾ به ذمو کڻي ويو آهي. هاڻي وري ٻيهر جو اسان جو جيڪڏهن ڪري ان جو ذمو ڪير ٿو کڻي. جيڪو سائين پوليس جي جا ماريندم هنن کي بروهڪي ۾ گاڏي ٻوڏي. سائين هن جي وس ۾ به ناهي پيء جي وس ۾ ناهي هن ڀاء جي وس ۾ ناهي ته هن جو ٿيندو مسئلو حل ڪيئن ٿيندو اهو ٻڌايو ٿي. هاڻي آئنده وري اسان جي هتي اها بدبختي پيدا نه ٿئي. اسان به پهرين عزت وارا ماڻهو آهيون، ڀلا ماڻهو نه چوندا هوندا ڀلا هتي ڇو ٿو گوڙ ٿئي؟ ڪاٿي به پنج ماڻهو ڳڻجن ٿا ته ماڻهو پڇن ٿا بابا. ان ڪري اسان هن گوڙ کان بچڻ جي لاء پنج ٻيا توهان جا ڪي معتبر هجن گڏجي سڏجي اهي اسان کي نالا ڏئي اسٽامپ پيپر تي لکي ڏيو ته بابا هي آئنده نه کڻندو اسان ذميوار آهيون اسان دعا ڪرڻ وارا بس ٿي وڃن ڀلا. اسان جي پروگرام وارن ڏينهن ۾ نه اچي. نه اچي انهن ۾ نه اچي نه اهو هي ڪري به ٿو انهن ڏينهن ۾. ته اهو ڪو توهان پاڻ ۾ سوچي ٽي چار ڄڻا گڏجي ان جو ذمو کڻو ته بابا اسان جيڪي آهيون جيڪي ڳالهيون. اسان چيو جي الله ڪندو وري اها ته الائي نه اها پر جيڪڏهن توهان اسان تي يقين نه ٿا ڪيو اڳي ڪيو ته نه. سائين وڏايو هو ڪيو تي فار بس اسان ته وري چيو. پوء به توهان سان سينو ته سائين کي مان چيو توهان جيڪڏهن فار ڪيو ته پوء به اسان توهان سان گڏ آهيون ڪڏهن به ان جو منهن ڏسڻ لاء نه وينداسين توهان پوء به اسان توهان توهان وڏا اسان توهان جو عزت سمجهي آيا آهيون ٿوري ئي اسان پنهنجو جو ڀر کڻي توهان ڏي آيا آهيون اسان توهان کي عزت ڏيئي ۽ اسان کي توهان کي پنهنجو وڏو سمجهي توهان ڏي آيا آهيون ائين ناهي ته اسان ان ڇوڪري جي ڪري توهان ڏي آيا آهيون. نه پٽ ڳالهه ٻڌو اسان به توهان کي پنهنجو ٻچو سمجهي وڏا آهيو سائين لائق آهيو وڏا آهيو. جيڪو اسان توهان کي اسان ڇوٽ ملي آ ته توهان اسان جا ٻچا آهيو تڏهن ته توهان کي ڇوٽ ملي آ. اها ئي ڳالهه آهي توهان به هوشيار سائين وڏا آهيو لائق ان مان صاف ظاهر آ ته توهان پوء به اسان ۾ حجت سمجهو ٿا ۽ هن ۾ نه ٿا سمجهو ته ڪو توهان ۾ نه سمجهنداسين نه هن ۾ نه اٿو توهان کي ته ڪو سڌرندو. الله ڪندو سڌرندو حيات ٿيندس. سائين دعا ٿا ڪيون الله ڪري ها الله ڪندو. نه پر هاڻي ذمو ته کڻائي نه ڪنهن کي تون کڻ ذمو. ادا ادا بس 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 محمد رفيق تون ذمو کڻو اسان اچ پٽياسي. نه ائين نه هتي لکرائيندومانو عبدالنبي به لکي ڏي هي به لکي ڏي اسان يار ٻڌي تون به لکي ڏي تون شهر جو معتبر جي حساب سان تون شهر جي معتبر جي حساب سان لکي ڏي هي هن جا عزيز آهن لکي ڏنم سائين مان پوء ثبوت ته هجي نه ماڻهو اسان کي وري ٻيهر ثبوت ته هجي نه سائين ڀلي ڏسو نه هي هڪڙو مسئلو آهي. هر شيء سائين جن هٿ پيا اسان کي عزت. هڪ ڌر آهيون ڇا اسان تون اسان هي سڀ سيد سڀ امير اسان هڪ ڌر جا آهيون ڇا نه اسان جا جڏهن چون ٿا هي به ٻچا آهن پر اسان کي ڪو لکت ته ڏيو نه سڀاڻي اسان کي وري سڀاڻي هيٺ اچي هيئن ڪئي پيا ڦيرايون هليو وڃي ائين پروگرام اچي وڃي نئين سڀاڻي 1000 ڪليشن کڻي اچي بيهن ڇا ڪنداسين. هڪڙو شايد هيڏانهن اچي ته هي هجي. تنهنجو ٻچو آهيان مان کاڌو آهيان تنهنجو مان ته آلو تنهنجو ڀاء آهيان ڀاء. ادا هيء به هڪڙي قسم جو رڪارڊ آ موجود هوندو. ادو اهي سڀ بروهي برادر آهن ۽ شهر جو معزز ڀائو رفيق سڀ ذمو کڻندا. الله ڪندو سائين. وري اهڙي ڳالهه دعا ڪيو تان سائين الله ڀلائي هنن کي دل ۾ رحم ڏي بابا هنن کي سمجهه ڏي عقل ڏي منهنجا مولا شهر سان رهن هر ڪنهن کي پنهنجي مذهب جي مدد آ ڪو ڪنهن تي غالب نه اچي منهنجا مولا هنن جي دل ۾ رحم ڏي مون سان پيار محبت ۾ هلن هي رنجشون منهنجا مولا دور ڪر هتي جيڪي نفرتون هن اسان کي سچو مسلمان ڪر محمد آل محمد جو سچو پيروڪار ڪر مولا مولا هنن سڀني کي. ظالم جي ظلم کان بچاء، حاڪم جي حڪم کان بچاء. هي جيڪي به آهن منهنجا مولا جاتي جاتي شر آ اتي امن ڏي منهنجا مولا. اسان جي حقيقي مالڪ جو ظهور فرماء ته امن اچي منهنجا مولا. ربنا تقبل منا انک انت السميع الدعاء بحق زهرا وابيها وبعلها وبنوها اللهم صل علي محمد وآل محمد. اذان بس. مهرباني. هاڻي جيڪي اڄ ختم. ڪاڪا اهڙي اولاد الله ڏي جو انهن جي هاڻي ٻار سرڪار.